الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الأنبياء۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قالوا ما سلككم في سقر؟ قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين حتى أتانا اليقين۔ صدق الله مولانا العظيم۔ کنا عزیز آ، قرآن پاک نا متعلق اٹ مولوی صاحب نن تو تفصیل اٹ ہیت کرے۔ اینو نا دا محفل، دا نن، یعنی انسان تینا زندگی نا اللہ رب العزت ننے اسہ مقصد سے کن پیدا کرینے، انتے، وما خلقت الجن والانس الا ليعبدون، ما اريد منهم من رزق۔ اور اللہ تبارک و تعالیٰ فرمائے، انسان نا مقصد زندگی نا انتے؟ عبادت ءِ۔ اور نے آن ای اللہ رزق تو خواہپرہ، روزی نا خاطر نی راہی نے کتنٹ، بلکہ ای اللہ نے رزق کنفپہ۔ نا مقصد انتے کہ نی دنیا نا تہٹی عبادت کر، کنے اللہ راضی کر، کنے اللہ راضی کر۔ تو دا مبارک آ نن، نن تو نم تون رمضان شریف نا اول آن ہلیس، اللہ تبارک و تعالیٰ فیصلہ فرمائفسس، اولہ مغفرۃ و اوسطہ رحمۃ و آخرہ، اور آخر اونا انتے با؟ جہنم آن خلاصی۔ جہنم آن خلاصی۔ ابا ہر انسان اس دا خواہک کہ اللہ تبارک و تعالیٰ کنے جہنم آن امان تے، کنے جہنم آن امان تے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمائفے کہ دنیا نا خاخر اور دنیا نا عذاب آتے کل اسہ جا کننگے، جہنم نا اسہ کڑی اس، یعنی زمزیر اس، ہرا زمزیر اٹ کہ جہنمی تے تفنگو اور جہنم ٹی بٹنگو تا، ہندا زمزیر نا اسہ کڑی اس۔ اگر دنیا نا زیہا دادے بٹنگے تو دا دنیا ءِ ہندا زمین ءِ ہندن ہشو کہ داڑان خرسی پیدا مرو۔ انت حال مرو ہمو جہنمی تا کہ ہرافتے جہنم ٹی اللہ تبارک و تعالیٰ فرمائفک کہ جہنم ٹی بٹنگور، خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ۔ اللہ تینا قہر ٹی برو۔ فرمائفیو کہ مجرم آتے ہلبو اور دافتے میژ بند کبو۔ خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ، اور پدا جہنم نا تہٹی۔ ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا، ہندنو بھلو زمزیر اس دافتا با نا طرفان خلبو، او شیف ئنا طرفان دادے کشیبو، اور داٹی ہندن کہ مچھی ءِ خلیس ہندن خلیبو۔ کنا ایلم، نن اندازہ کین کہ نن دنیا نا نن گرمی ءِ سہپنہ، نن دنیا نا سختی ءِ سہپنہ، اللہ کپ قیامت نا منظر ٹی ننا انت؟ تو اللہ تبارک و تعالیٰ اعلان کرے تینا نبی نا ذریعہ اٹ کہ اے امت محمدیہ، ای اللہ تبارک و تعالیٰ خواہوہ کہ کنا امت نبی نا کل انا کل جنت ٹی مریر۔ دافتے کہ اسہ تو اس مقرر کریٹ کہ اولہ رحمہ، کہ دانا اول رحمت ہی رحمت، رحمت ہی رحمت۔ کسب ارے تہ تورینے اللہ نا رضا نا خاطران، اور حق توننگ، تورینے تہ لیکن حق توننگ نا رمضان شریف نا، اونا خنک ہم روچہ مسنو، اونا زبان ہم روچہ مسنے، اونا خفک ہم روچہ مسنو رکھک، اونا اعضاک ہم روچہ مسنو رکھک۔ اللہ تبارک و تعالیٰ فرمائفے، دا رحمت ہی رحمت۔ واوسطہ مغفرہ، اور درمیانی تو داسہ ای اللہ تم تینا بخشش نا فیصلہ کریٹ تینا میت۔ ابا بخشش نا فیصلہ عجیب و ذات سے۔ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم از دے تولوک صحابہ تا مجمع ٹی مخہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائفے، نے آ قربان مرن کنا باوہ لمہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لم ضحکت، مخاس انتئے؟ پائے اللہ تبارک و تعالیٰ کنا امت نا ارا گڑا ءِ کنے نشان تس، اوفتا بحث مباحث ءِ رب تینا مون آن کنے نشان تس۔ ارا میں اللہ نا، اللہ نا مونا اسٹ آ شکایت دائر کریرے، اللہ، دا کنا ایلم ءِ مسلمان آ، دانا زیہا کنا حق ارے، کنے حق ایتے تا۔ اللہ فرمائفے کہ بندہ کنا داڑتو تو ہچ افک۔ داڑتو ہچو نیکی اس رہینگتنے۔ داڑتو ہچو نیکی اس رہینگتنے۔ اور دا الا فی اللہ اجرا فی تو تہ۔ نی انت خواہسہ داڑان؟ پائے یا اللہ، اگر نیکی اف تو کنا گناہ تے تخیات راہی کتہ نا۔ اللہ۔ اللہ رب العزت فرمائفے کہ کنا بندہ انت پاننگ ٹی سکک؟ پائے یا اللہ، ای تو تینا بوجھ ءِ ہرفنگ کپرہ گناہ تا، کم سے کم کنا بوجھ تو ہلکا مرے نا۔ اللہ تبارک و تعالیٰ فرمائفے کہ اگر دانا عوض ملے نی، پائے یا اللہ، انت دانا کنے عوض ملو؟ فرمائفے کہ اللہ تبارک و تعالیٰ جنت نا دروازہ تے ملا نشان تس۔ بلڈنگ آتے نشان تس تہ، جنت نا حور تے نشان تس تہ، جنت نا جاگہ تے نشان تس تہ۔ پائے کنا بندہ اگہ دادے ملیر گڑا نا، دافتے خنا پائے یا اللہ دادے نا۔ اولی نبی، نبی اسے نا۔ اللہ فرمائے نا۔ پائے اولی شہید ان، the building آ دا شہید اسے نا۔ اللہ فرمائے نا۔ اولی صدیق ان، صدیقین تو، پائے نہ، پائے دن نا او، پائے ہمو بندغ نا او ہرا اللہ نا خاطران تینا ایلم ءِ معاف کے۔ دا اونا قیمت ءِ ہر کس ادا کے گڑا دا ملک تہ۔ پائے یا رب عفوتہ، اے اللہ ای معاف کر۔ اے اللہ ای معاف کر۔ اللہ ای معاف کریس تہ۔ اللہ فرمائفک کنا بندہ، اودے معاف کریس، داسہ نی اونا دوٹی اٹ ہڑتوم آک نما جنت آ ہنبو۔ داسہ ہڑتوم آک دوٹی ہلبو جنت آ ہنبو۔ اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم فرمائفک، ہو شروع کرے، پائے کنا امت قیامت نا دے آ دا مرو، ہر کس کوشش کرو کہ کنا اسہ انت اسے گناہ اس پین اسٹ آ تخنگے اور کنا بوجھ ہلکا۔ یوم کیونکہ اللہ تبارک و تعالیٰ فرمائفک، ولا تزر وازرة وزر أخرى، ادا کس کس ئنا بوجھ ءِ ہرفو، مار باوہ غان بیزار، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ، یعنی باوہ کوشش کرو یا اللہ، مار ئنا دم مف کہ گناہ کنے آ تخنگک کنا آتا۔ باوہ ماران بیزار مرو دا، اودے آ انت مرو، اودے آ انت مرو۔ تو ہندا خاطران کنا ایلم دا دنیا نا تہٹی اینو حضرت کعب بن احبار رضی اللہ تعالیٰ عنہ بنی اسرائیل تے اسہ عالم اسے، مسلمان مسنے، پدا بھلو عالم اس اسکہ بنی اسرائیل آتا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم نا مون آن دے فرمائفے، حضرت کعب بن احبار فرمائفے، یا اللہ، اللہ نا رسول، کہ یعنی قیامت نا دے آ اللہ تبارک و تعالیٰ تینا مونا بندغ آتے خواہفو اور فرمائفو کہ دا گناہ تے کرینس، دا گناہ کرینس، دا گناہ۔ اللہ فرمائفے، اسیکہ تو انسان انکار کرو، پائے یا اللہ، ای تو کتنٹ۔ انسان تو ہندا ضدی ءِ، اسیکہ کرو سے، ارے یار، ای ہڑ کنے خبر، ای ہڑ کرے۔ اللہ فرمائے، نی خبر اف کتنس تو۔ اللہ فرمائے، چپ، بائے تو بس۔ زبان ہیت کرے۔ داسہ زبان تو بند مس، دوک ہیت کننگ شروع کیرہ۔ دست گوید من، فرمائفک، دزدیدہ، اللہ ای تینٹ دزی کرے تو شروع روغ تڑنگ ٹی ءِ۔ دوک ہندا ہیت کرنو۔ قیامت نا دے دوک تینٹ ہیت کرو کا۔ ابا ہندا سوئے۔ اللہ اینو دوئی ہیت کرفک، قیامت نا دے آ دوتے ہیت کرفو۔ دست گوید من چنین دزدیدم، اے اللہ ای دزی کرین۔ دا روغ تڑنگ ٹی۔ لب گوید من بکر، پا بگوید من شدستم تا منا، فرج بگوید من بکردستم زنا۔ اے اللہ دا روغ تڑنگ ٹی ءِ۔ نت پارو ہمو گناہ نا کاریم اسکا رب کنے اٹ ہنانے۔ اور تمام عضو آتیان حال بنفو۔ داسہ دانا زیہا پائے پارو تو شوما، ای نما خاطران تو دہن کرین، نم کنے گواہی تسرے۔ قالوا انطقنا الله الذي انطق كل شيء۔ او انسان انتئے ننے الزام تننگ ٹی اسکہ، ہراتم اللہ نے ہیت کرفیکہ ننے خاموش کریسس۔ اینو اللہ نے خاموش کرینے، ننے ہیت کرفنگ ٹی ءِ۔ ہیت مس چٹا، بدن نا تہ زیہا لرزہ اس تمو، خید آک خید آک تہ وہنگ ءِ شروع کرور۔ داسہ ہندا نیامان خن ئنا تہ قربان کس اسہ طرفان پیش تنگور، اللہ نا مونا عرض کرو، ربا، پین تو ہچ گناہ دا بھاز کرینے، ہر گڑا نا کرینے، لیکن ربا، اسہ نن اس کنے اٹ ہوغا اور ای پالن مسٹ ہوغنگ اٹ تہ۔ اور خڑینک آک تہ وہار، ہندا خڑینک آتا وجہ آن ربا اگر معاف کیس تو نی مہربان اسے اس۔ اللہ فرمائفے، او انسان، ہندا خڑینک نا نے وجہ آن، ہندا اسہ بربانگ نا نے وجہ آن معاف کریٹ نی۔ ہندا اسہ بربانگ نا نے وجہ آن معاف کریٹ نی۔ قرآن مجید ٹی اللہ تعالیٰ فرمائفک کہ شیطان ءِ ہراتم اللہ لعنتی کرے، فرمائفے پیش تنگ، پائے اللہ ٹھیک ءِ کنے لعنتی کرینس، لآتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن شمائل ایمانہم وعن شمائلہم۔ اللہ، مون آن تہ بھی بروٹ، بجان تہ بروٹ، راست اور چپان تہ بروٹ، اور ضرور ضروری گمراہ کروٹ تہ۔ اسٹ اس ہرفے اللہ نا نبی، گڑا دا انسان ہرانگ ہنو، ہراتم مون نا طرفان بھی ہر چار طرفان گھیر مسنے۔ اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے کہ اللہ فرمائفے کہ ارا طرف یلہ کرینٹک، اگر کنا بندہ دوتے تینا بڑزا کے آسمان نا طرفا تو دعائے تہ قبول کروٹ، اور زمین آ سجدہ کرے، سجدہ تہ قبول کروٹ، اور شیطان نا مکرے بھی ہٹائفوٹ۔ ہاں جی، تو دا وخت آ دا ننے نمے اللہ تبارک و تعالیٰ دوتے آسمان آ موقع تسنے ہرفنگ نا۔ فرمائفے مریض اسے، اللہ نا رسول صلی اللہ علیہ وسلم بسکہ اور مریض بالکل ہنانے، ہچو وس اس اف تہ، بیرکا خن تینا دون آسمان آ کرے۔ اللہ تینا نبی ءِ فرمائے کہ تینا بندہ ءِ معاف کر۔ وس الو تہ پین ہچ نا، صرف خن تا تینا اشارہ کنا اللہ نا طرفا کرے، اور ای اللہ کنے رحم بسکہ کہ تینا بندہ ءِ معاف کریٹ، ای سلوک کریٹ۔ ادا دہنو مہربان و رب اسے، دا نن تیٹی تو راضی کین تہ، دا نن تیٹی اونا مونان ہوغن، دا نن تیٹی خڑینک وہفن، دا نن تیٹی باوہ لمہ کہ تینا دعا کین، دا نن تیٹی عزیز آتے کہ تینا دعا کین، اور تینا گناہ تے تینا خڑینک آتے اٹ سلن۔ خڑینک آتے اٹ سلنہ کاک۔ کنا ایلم، اینو تو آسان ءِ اللہ نا مونا ہم۔ اینو تو سلوک کننگ آ بریکہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نا زمانہ پیر جنگ اسہ بندغ اسے شعر خلک۔ سخت و دانا گٹ اسے گچینو شعر خلککہ۔ اور مست چنگ خلکرہ، چنگ خلککہ، شعر خلککہ۔ سائیں داسہ ہراتم دنانک ہنا داسہ بندغ دے ہیت ایت چائے۔ دا ہنا پیر مس دنانک تہ تمک۔ داسہ کس غرض کپک تہ۔ مال بسکہ شعر خلککہ، اونا اراٹی تسرہ تہ داڑے، مال بسر غریب آک داڑے، ہفتہ تا ہفتہ گڑا نا بھلو خدمت کرینے کہ تا۔ چاہ کرینے کہ تا بابا، الے پیرے فلانی نا نن، اینو نن ہندوستان چاہ نے آٹی۔ ثواب نا کاریم اس اسک، ہر کس کوشش کری، حصہ لیلوی ٹی تہ۔ تو دا ہندن اسکا۔ بس ہراڑے ہناکہ، اوڑکہ چاہ اسکہ، اوڑکہ خدمت آک مسرہ۔ سائیں داسہ زبان آن ہنا۔ زبان تا داسہ آواز تے ظاہر مفک۔ داسہ کس کہ شعر خلپک، بغیر شعر آن تو کن تیر تیک۔ ابا نی شعر خلوک ءِ تینہ۔ قرآن خوانوک آن بیزار۔ ہاں جی؟ شعر ئنا وخت آ داڑے ہراتم کہ دا دولت چلار ای پد اٹ دا زمین تیٹی جاگہ متو۔ ننا زمین تیٹی جاگہ متو مخلوق ءِ، ہرانگان جاگہ نی بھلو ہتکو پائی کیتا۔ اینو تو سمجھو کہ اسہ دا چینک اسے دا دفت چاتنگ کن۔ انتئے داڑے قرآن ہم داڑے او خواجہ آتا نرے کس تا۔ ہاں جی، ہمے چاپ مرے نی ہر تا پدا برے مفسہ۔ اللہ نا بندہ غاک اللہ ءِ راضی کرو، اللہ ءِ راضی کرو۔ فرمائے پیر چنگی، پیر مسکہ۔ حیران مس، یا اللہ، مال تسرہ کنے با خود کس تفک کرن۔ جنت البقیع، اللہ درو نمے دا مسجد نبوی آ، اللہ نمے درو، ننے درو، تینا پیغمبر صلی اللہ علیہ وسلم نا روضہ نشان چو اور اونا رہنا جنت البقیع نا قبرستان۔ پیغمبر فرمائے قیامت نا دے آ جنت البقیع نا قبرستان والا کنا مہمان ءُ، قیامت نا دے آ کنا ہمساوی ہلوٹ تین تو اوار اوفتے سفارش کروٹ جنت آ۔ جنت البقیع نا قبرستان ٹی ہنتس۔ ہنداڑے تین تو ہوا ہوا ہنداڑے اللہ داسہ ای چھٹا پین ہچو ذریعہ رہینگتنے ربا داسہ ہرانگ۔ اللہ داسہ تینا مہربانی کر بندوبست اس کر، ای تو چھٹاٹ ہچ اف۔ ای رز دے چرینگاٹ، اینو کنے باخوس تروکو کس۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خاچوک اللہ نا نبی تو اٹ۔ حضرت عمر، اللہ والو جنت البقیع نا تہٹی اینو لنگڑے، اگر ثواب کھٹوئے نے عمر فوراً ہموڑے ثواب۔ حضرت عمر تو آن سما کننگ ٹی، یا اللہ دا دے رمبسا بسکہ داڑے، اللہ دا پیر چنکی خاچارے تو آن ہناڑے۔ اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ راحت بش کپک۔ مچہ تورے دمے تینا ہنداٹی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہچاننگ بس، دا ہچاننگ آ تو سما کرے، انا للہ و انا الیہ راجعون۔ حضرت عمر ءِ کہ خنا دانا بدن نا خید آ یلہ مسو، خبر انت مرے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائفے، پیر چنگی، اللہ کنے نا خدمت کننگ کہ کنے عمر ءِ راہی کرے۔ اللہ کنے عمر ءِ نے کہ راہی کرینے۔ پیر چنگی ءِ پاری اللہ مغفرت تینے کریٹ، ای صلح کریٹ ای تو نے، اور رزق انا نے بندوبست بھی کریٹ۔ پہ عمر، اللہ، پہ اللہ ای نے آن صدقہ اٹ، بس ءِ کنے داسہ۔ ای بھلو عمر اس نافرمانی کریٹ، نی مہربان مسوسکا۔ اللہ ای توبہ بھی کرینٹ، اللہ داسہ زندگی ءُ بس۔ داسہ زندگی بس۔ نی راضی مسنو، بس ہندا رضا ٹی کنے موت ایتے۔ فرمائے حضرت نا پاننگ تو فوراً وفات بھی مس۔ ادا اللہ مہربانو ذات سے، نن اوڑتو صلح کننگ آ برین، نن اونا مونا آن ہوغن۔ داسہ دا بھی اسہ ہیت اسے۔ فلانی اسہ بندغ اس اسکہ کہ اللہ اللہ کریکہ۔ اللہ، اللہ، بش مسکہ تہجد خواناکہ، ہندن مس اسہ دے شیطان بس، پا انت اسے کہ اللہ کیسہ۔ اسہ دے ہو کرے نے نمک ہیت کیک ای تو نی۔ اسہ دے پارے نا دعا کنے قبول خدائے۔ پا یا، پا ہن خاچکا کرے، نا تو آن شاغان اس تینے۔ دا ہنا خاچ۔ ہو، مصوفی اسکہ۔ ہنا خاچ راست پائی کرے پہ۔ ہنا خاچ۔ اللہ فرشتہ اس راہی کرے۔ تو غٹ پارے تہ کہ انت کہ خاچانو سر۔ دا تہجد نا نے ٹائم ہے نے خوان نے ویسہ۔ پا بس کرے اٹھو دس۔ انت کہ بس کرے۔ پا عبادت کریٹ، کریٹ جواب ملپک۔ پا او گنوک اللہ تو جواب تننگ ٹی۔ پا انت کہ۔ پا ہمیت ننکے کہ نی اللہ کریس۔ ایلو ننکہ ولدا بش مسس، داڑا معلوم مس کہ اللہ نا دا ہیت ءِ بنگ اور قبول کرے کہ ولدا بش کرے۔ جواب ءِ دا اللہ نا، دا اللہ نا رضا ءِ۔ اگہ اسہ نماز نن خوانینہ، ایلو نماز آ لوجارہ برینہ، تو مطلب دا پیشتنگا کہ مون نا نماز اللہ ءِ قبول ءِ۔ اللہ ءِ لوجارہ۔ یحبونہم، اللہ تینا محبت ءِ محال پائے۔ یحبونہم، اللہ تینا نبی نا امت تو محبت کیک۔ ویحبونہ، اور اوکا پد امت پہ اللہ نا نبی تو محبت، اللہ تو محبت کیک۔ کنا ایلم، اینو صلح نا ننکو، خدارا، خدارا، دا نن تیٹی اللہ نا مونا آن ہوغن، اللہ نا مونا آن ہوغن کا، اور خن تا تینا خڑینک آتے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائفے، قطرتان، ارا ہندنو پڑینکن، دافتے اللہ تعالی جہنم آ حرام کرے۔ قطرۃ دم تہراق فی سبیل اللہ، شہید اللہ نا کسر ٹی جہاد ٹی پیش تننگ، اونا دا بدن آ ہرا دتر تمک زمین نا زیہا، دادے اللہ حرام کرینے کہ دادے جہنم آ راہی۔ ارٹمیکو قطرۃ دموع، اور ارٹمیکو ہمو خڑینک کہ مومن نا خنان پیش تنگ اللہ نا خوف آن، دادے بھی اللہ تعالی جہنم نا زیہا حرام کرے۔ اللہ جہنم نا زیہا دے حرام کرے دے۔ تو گڑا ننا نم انت کہ نن ہو؟ اللہ اکبر۔ ادا ننا استا خدا نا قسم ءِ، ننا استا مون مسنر کو۔ اور ننا یعنی حرام نا وجہ ننا خن تا خڑینک آک بارسنر۔ اور ننے اے بزرگ آتان ہرف، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ قبر نا زیہا فرمائک، ہنداخہ ہوغاکہ، ہنداخہ ہوغاکہ کہ مبارک ریش تے چھڑاکہ ہوغنگا۔ ہرفیر عثمان غنی داخس قبر نا زیہا انت ہوغسا، پدا اولیکو منزل ءِ کہ داٹی انسان کامیاب مس، گڑا کامیابی کامیاب۔ ادا نن نم الکیس من دان نفسہ وعمل لما بعد الموت، ہشار انگا بندغ دیرے۔ ہاں جی، واہ رے واہ، ننا بندغ پائے سائیں فلانی نا مار خن داسہ ماشاءاللہ بھاز ہشار۔ اما ہند زہڑی کتل پر۔ واہ دا ہشاری ماشاءاللہ۔ راڑی گدری، سود نا کمی افکہ، رشوت نا کمی افکہ، دھوکہ نا کمی if, the لائق ءِ۔ اللہ نا نبی فرمایا، الکیس من دان نفسہ، ہشار انگا بندغ ہمودے تینا نفس ءِ کنٹرول کے حرام کننگ آن، پین نا مال انا کننگ آن۔ اسہ داسہ اللہ معاف کے، نہ صحیح امر کے دا چنا تے ہندن نافرمان پیش تنگا۔ ماشاءاللہ، نافرمان پیش تنگا، ننے نی کنفینن تا حلال اس کہ دا فرمان برتا تا۔ حرام کنفینن تا، دا ہندن مرو۔ تربیت السالک کتاب اسے، داٹی اسہ عالم اس فرمائفک، اسہ لکھانے واقعہ اس کہ ارا نرینہ نیاڑی تین پہ تین صلاح کریر کہ دا ننا چنا ہرا کنا پھڈ ٹی مائی تمانے، پائے دا چنا ءِ اللہ نا ولی اس جوڑ کروئی نے کنے۔ پائے امر کرون تا؟ پائے نن نی ہمیشہ کوشش کین حرام کنپن۔ نیت کریر، نیاڑی بھی ہندا ہیتے کرے، امبل بھی ہندا ہیتے کریرکہ، دے آن روچہ، ننکان تہجد، حلال نا روزی کنسا کنسا اللہ نا مہربانی مس، مار اس مسکہ اور دا مچی گیشتر مس۔ داسہ دا مار ئنا راہ لمہ تہ تولک، لمہ تہ دانگ اینگ مریک، باوہ تہ تولکہ، دانا خیالداری ءِ کننگ ٹی دہن مف کہ دا گندہ ہیت اس بنے یا گندہ خوراک اس دانا مون آن برے۔ ہندن مرسا مرسا از دے دا چنا مچہ گیشتر مسکہ، ناہگوان آن بسکہ، لمہ تہ خنا تہ باٹی تہ ہلار اسے کننگ ٹی۔ ملکہ دا ہلار ہرا کریس؟ پائے ماما سرا ہیسٹ۔ مچھان پشکان ہیسن دا ہلار کننگ۔ ما شروع کرے ہوغنگ۔ امر مس پائے انت اس مس؟ پائے بر تو مار تو حرام کن۔ ای نی اخس کوشش کرے کہ دادے حرام کنفوفان، لیکن اینو مار حرام کن۔ پائے مار ہندن کنپک۔ ننا نا طرفان کمی اس ضرور ارے۔ سوچ کن نن تینا زندگی نا زیہا۔ داسہ او بھی سوچ کننگ ٹی ءِ، نیاڑی بھی سوچ کننگ ٹی ءِ، اللہ ای ہراتم حرام کنگنٹ، ای تو زندگی ٹی حرام کنتنٹ۔ آخر کار مائی تا پیشانی تینا دوئی تخا، پا کنا ارے، واقعی ای حرام کنگسٹ اس بند انت تا گڈا اس ہلار نا اینو نا نتیجہ ٹی مار کو کنگ۔ ہندا ہی مچ ہندا ہمسایہ تا سکک، ای از دے پناٹکک اور داڑان بغیر اجازت آن اسہ گڈ اس کنگٹ، نتیجہ ٹی اینو چنا بھی حرام نا باخوس کنگ۔ داسہ دوئی تے سینہ غا تینا تخن، نہ، نہ، نم ماشاءاللہ مرے ننے، نن پن نا تخنہ کہ تینا نا خیال ارے، پین نا نا خیال ارے۔ ہراتم ابا رزق حلال مفک، ہراتم رزق حلال مفک اور انسان انتنا، یعنی اللہ تبارک و تعالیٰ قساوت قلب، اونا است سخت کیک۔ اونا است سخت مریک، سخت انگا ہراتم است مریک، اوڑا گڑا خنتان خڑینک بفک، اور اونا است سخت مریک، اوٹی قرآن اثر کپک، پیغمبر نا ہیت آک اوٹی اثر کپسہ۔ حاجی، اینو اللہ معاف کے نن نم ہندا حضرت عمر اتنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نال کریٹکہ کہ قبر آ بسکہ، اخدر ہوغاکہ، خنتا تہ خڑینکہ تہ ریش تم چھڑاکہ۔ اور اینو ننا نم اخس ہوغن اللہ نا مون ہوغنگ بفک، انت سے کہ بفک، ادا ننا ربط کم ءِ، اللہ تو رابطہ کم ءِ، اور ننا روزی حلال افک۔ ای عرض کریٹہ کہ حضرت عمر رضی اللہ، ابا اللہ مہربان ذات سے، اسٹ شراب ہرفینے مدینہ نا گلی تیٹی، مدینہ نا گلی تیٹی شراب ہرفینے، ویڑانے تا پچ سے ٹی ہننگ ءِ۔ نظر تا تما دیرا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ سائیں دانا بدن یلہ مس یا اللہ ای کسو۔ عمر خنا کنے 80 کوڑا خلک۔ ویڑا تا است ٹی تینا پائے، ربا، توبہ کریٹ اللہ، اینو توبہ کریٹ، کنے عمر نا سزا آن بچف۔ دیر تو ہیت کنے اللہ تننگ ٹی پین کس سے خبر افک۔ دانگان ہیت کننگ ٹی ءِ، اندری کا ہیت کننگ ٹی ءِ، اللہ تو اللہ بننگ ٹی ءِ۔ اینگان حضرت عمر فاش کرے۔ پہ انت دوٹی نے؟ پائے حضرت عمر دا پاڷ۔ انتو پاڷ۔ پائے ڈھکانس تا انتے، پاڷ ءِ گڑا ڈھکیرہ۔ پائے حضرت مچ باسن اسر، ہندا خاطرا ڈھکاٹ تا۔ پائے کہ نشان ایتے کنے۔ نشان تس تا فس گلاس پاڷ۔ اللہ است ٹی تشاغا۔ اے کنا بندہ، دا دعا ءِ تو نی کریس، یا اللہ دا ٹی پاڷ کریس نا۔ لیکن دافتے دا گرمی ءِ ای اللہ نا بغیر پاننگ آن شاغاٹ۔ اگر کنا بندہ نا رابطہ کنتو خدا تو مس، ای داکا بھلا مسئلہ آتے نے بھی حل کننگ کیوہ۔ فرمائفرہ، ہمو وخت آ یکہ ہنا، پائے اللہ ای توبہ کریٹ، عمر بھر شراب کنفٹ، عمر بھر شراب۔ کنا ایلم، بس کنا پاننگ نا مقصد دادے کہ اللہ نا مون غان دا نن تیٹی اللہ اللہ کین، تینا اللہ ءِ راضی کین، اللہ ءِ راضی کین، ہر ہر گڑاٹی اللہ راضی۔ ابا کننگ ٹی اللہ نا رضا، تولنگ ٹی اللہ نا رضا، ہننگ ٹی اللہ نا رضا، ہراڑے اللہ راضی ءِ اوڑے تولپہ۔ ہراڑے اللہ ہرا ہیت ءِ پائے بنپبو نن بنپن، اللہ پائے ہراڑے ہپبو نن ہپن۔ گڑا دا اللہ راضی مس گڑا، ہراتم اللہ راضی مس گڑا ننے تینا رضا ءِ نصیب کرے، گڑا دیدار ءِ بھی نصیب کرے۔ دعا کبو کہ اللہ تینا دیدار ءِ ننے کل ءِ نصیب کے۔ اللہ تینا دیدار ءِ نصیب کے۔ انتئے جنتی ٹی پارو اللہ، او جنتی کہ انت تیو نمے؟ پارو اللہ ہچ انت خواہ۔ جی، جنتی پارو یا اللہ انت خواہنہ داڑے جنت ٹی ننے مروار نا نہراک بریرہ، شہد نا نہراک بریرہ، ربا ننا است ہرا گڑا ءِ خواہک ہمو ملیک، اللہ پین ہچ ئنا ضرورت افک، ہر گڑا ملانر۔ اللہ فرمائے نہ نہ، اسہ کنتو نعمت اس ارے دا کل آن زیادہ ہندادے تیو نمے۔ فرمائفرہ علماء تا نن رفور جنتی یا اللہ او انت سے؟ پائے اللہ نا دیدار، اللہ نا دیدار۔ اللہ فرمائفو جنتی کنتو اسہ نعمت اس ارے دادے نشان تیو نمے۔ یوم یکشف عن ساق ویدعون الی السجود۔ اللہ تینا ٹراش کے بیرہ فاش کرو اور فرمائفو تمام انسان آک سجدہ۔ اور دیدار اللہ نا نصیب مسکہ، گڑا پارو جنتی، اللہ دا ما جنت نا نعمت آک اسہ طرفان، اللہ نا دیدار نا مزہ ہراڑے کل آن تا زیادہ ءِ، کل آن تا زیادہ ءِ۔ دا دعا کبو اللہ تینا دیدار نصیب کے، تینا پیغمبر نا دیدار نصیب کے، تینا بیت نا دیدار نصیب کے، پیغمبر نا روضہ نا دیدار نصیب کے، اونا گلی تا دیدار نصیب کے۔ ہاں۔ اگر پیغمبر نا دے، محمد نا دے آ، پیغمبر نا علاقہ، احد نا مش، کس احد آن ہرفک۔ احد، نی عجیب مش اس کر۔ نی ٹی محمد نا دتر تموک۔ اللہ دے نمے ہرا مش آ لگبو کہ دا مش ئنا طرفا بندغ نظر کیک اور نظر بریک کہ اللہ نا نبی داڑے ٹھپی۔ اللہ نا نبی فرمائفے، او احد، انا نحبک، او احد ننے تو محبت کیک۔ واہ احد، نی بھی محبت کریس محمد۔ نی ٹی پیغمبر نا دتر تما۔ اے مدینہ نا گلی خوش نصیب۔ محمد نمے لغت تس۔ قباء ہرا کسر کائک۔ ادے کنے سر پائک، ہرا ہم کس۔ ای پا داڑے اسہ بندغ اس تینا اولاد اس گم کے، چنا اس تینا گم کے، گڑا او تولوکا جاگہ تے ہُرک، مش تے گوازی کروکا ہُرک، کہ دا کسرے ہُرک کہ داڑے کنا چنا تولو، داڑے گوازی کرو۔ ای پا نن محمد دا گلی تیٹی گم کرین۔ نن دا گلی تان ہرفنہ محمد امر چلینگاکہ دا۔ دا گلیک نم پابو، آمنہ نا لال محمد رسول اللہ دا نمے ٹی امر چلینگا۔ دیوالک نم امر خوش قسمت اسری۔ اے مسجد نبوی نا زمین امر خوش قسمت اس اسر کہ پیغمبر خنس۔ اللہ درو نمے، اللہ نا نبی نا مصلی۔ اور دا طرفا نظر کر، اما عائشہ نا حجرہ مبارک۔ دا صحابہ تا ہراتم اللہ اکبر نا صدا لگے، انسان است پائک، اس طرفا کھڑکی ابو بکر صدیق، ابو بکر صدیق، حضرت بلال، عثمان غنی، اما فاطمہ داکا برو زیارت کرو۔ اللہ تا دعا کرو۔ دا مبارک و نن اسے اللہ ننے مدینہ نا دیدار نصیب۔ اللہ ننے تینا بیت نا دیدار نصیب کرو۔ اللہ نن گناہگار ارین۔ اللہ نن بدکار ارین۔ کہ اللہ نا نبی نا پن تو ننا زبان آ ارے۔ اللہ نن بے نابکارن، لیکن نا نبی نا کلمہ تو خوانانن۔ اللہ دا مبارک آ نن ٹی ننا توبہ ءِ قبول کر۔ ننا توبہ ءِ قبول کر۔ اللہ نی توبہ ءِ کتویس قبول ہرا۔ تو اللہ تعالیٰ دعا دادے کہ اللہ ننا کل انا مغفرت ءِ کے۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین۔